السلام عليڪم دوستو مان عمران چانڊيو نئين ولاگ سان گڏ ۽ هينئر ٽائيم ٽائيم ٿيو آ چئن 11:15 مطلب صبح جو ٽائيم آ ۽ هينئر وينداسين اسان وري شوروم تي. اسلم ڀٽو مونکي ڪال ڪئي ته چيائين يار منهنجي ڊگهي جيڪا آهي اها لڳي پئي آ ايڪسيڊنٽ ٿي پئي آ سو شيشو ويشو ٽٽي پيو آ تون اچ يار شوروم تي. سو مان وڃان پيو شوروم تي ڏسان اسلم سان ڇا پرابلم ٿيو آ پر تان تيستائين وڊيو اڇا ها جيڪو به ولاگ هجي دوستو اينڊ تائين ڏسندا ڪيو ۽ ان ۾ جيڪا به مطلب منهنجي غلطي ڀلي ڇو نه هجي اهو ڪمينٽ ڪري مونکي ضرور ڏسيندا ڪيو. پاڻ هلون ٿا پهريون ڏسون ٿا ته اسلم سان في الحال ايمرجنسي آ پوء وڌيڪ پاڻ بعد ۾ ٿا ڳالهايون. اسان جي دوست اسلم ڀٽو صاحب جي گاڏي ٿورو پويان لڳي وئي آ ڌڪ لڳي ويو اٿس هي ڊينٽ پئي اٿس شيشو ڀري پيو اٿس هي دوستو تان ڏسو ٿا شيشو صبح صبح جو اسان سان بس الله ڀلائي ڪئي آ جو صرف شيشو ٽٽو آ خدا نه خواسته روڊ تي ڪو وڏو ايڪسيڊنٽ ٿئي ها الله بچايو آ. ها جيڪو ٿئي ان ۾ سڻائي هوندي آ. جي ها جي ها. سڻائي هوندي آ. اسلم اسلم ڀاء جو هڪڙو فرزند به آهي ان کي اهو به توهان کي ڏيکارڻ ته لازمي آ ٻاهر رهندو آ تقريبن ٻاهر هوندو آ سوچيائين ته مان هن گاڏي کي ڏسان مضبوط ڪيتري آ پوء پوئتي ريورس ڪري ٿورو هنئيس چيائين يار مضبوط آهي رڳي شيشو ٽٽو اٿس تجربو صحيح رهيو. نه خبر نه پئي اصل ۾ صبح جو ٽائيم هيو پوئتي ڪيان پيو. اڇا توهان کي لڳي آيا؟ ها مون کان لڳي آ. اڇا سو هاڻي ڊينٽر فرحان ٺاهيندو هن کي ها بيٽا اب تيري پاس تين گهنٽي ٺيڪ هي جلدي ڪرو اوڪي. هي رجيو هي ڪاڏي ويو ڳالهه ٻڌ شيشو پٽ وچون جيڪو شيشو آهي اهو تون ڏسين ها نه هميشه مان توکي چوندو آهيان شيشو نه ڀڄي ڀڳئي به شيشو. انهي گهمائڻ جي چڪر ۾. گهمائڻ جي چڪر ۾ هل سوري ڪر هاڻي. سوري. او ائين سوري هي ٿو ڪري. صبح صبح سان اسلم ڀٽو کي گهٽ ۾ گهٽ 20 25 هزار جي ڊز لڳي وئي آ. خير زندگي آ اهو ڪم آ. زندگي آ ڪم آ پيا ٿيندا رهندا. ٿيندا رهندا اڇا خبر اٿئي گاڏي کي ڇو چوندا آهن ته ٻي زال آ. اها ٻي زال ٿي اڄ شاپنگ ڪرڻ وئي گاڏي تنهنجي سمجهه. اصل ۾ جيڪڏهن ماڻهو هاٿي پاليندو آ ته پوء وري ان جي خوراڪ به اها ئي هوندي آ. خوراڪ به اها ئي هوندي آ سو اڄ توکي خوراڪ ڏيڻي آ ٺيڪ آ. سو بس هاڻي الله ڪري انهي ننڍي ڪم مان جان ڇٽي جي اڃا ڪنهن وڏي جهنجهٽ ۾ ڦاسون مان ته الائي ڇا ٿئي. هميشه انسان جي ڀلائي ۾ ٿيندو آ جيڪو ٿيندو آ ڀلائي ۾ ٿيندو آ في الحال اسان ان وقت خوش نه هوندا آهيون پر ان ڪيس ڪو وڏو ٿي وڃي ايڪسيڊنٽ ان کان اهو سٺو آ. الله سائين رحم ڪيو. الله سائين رحم ڪيو بلڪل. هلو ٺيڪ آ الله ڪندو اڄ تيار ٿي ويندي واه. منسا ڳوٺ وڃي ٿي اڄ منسا کي شاپنگ ٿا ڪرايون. ڪل ويندينء؟ هي ڇا ورتو اٿئي؟ اڙي هي ورتو اٿئي؟ اري واه ٻيو ڇا ورتو اٿئي؟ اهو به دوپٽو ٻيو شرٽ ڪهڙي ورتي اٿئي ڏيکار ته سهي. اهو به ورتو اٿئي پرس به ٻيو ڏيکار. اري اهي به واه واه ٻيو ٻيو ڇا ورتو اٿئي اهو ڏيکار ڏيکار اري واه ٻيو ٻيو به ورتو اٿئي يا ٻيو ڇا کپي توکي؟ ٻيو هيئر پين. هيئر پين؟ اهو ڇا هوندو آ؟ هيئر پين هوندو پائيندو. اما ڇا؟ هيئر پين پائيندو هوندو آ. هيئر پين ڇا هوندو آ؟ مونکي هيئر پين سمجهاء سهي ڪبو ڇا آهي؟ اپا هي ڏس هي هي جيڪو تون وٺيندو آهي تون اڇا اهڙو؟ ها. هل اهڙو اڇا پوء ائين چيو نه ته بابا هي جيڪو مٿي تي پائبو آ مونکي ڪهڙي خبر. ها. هل ٺيڪ آ. چڀندو آ مونکي ٻيو وٺي ڏي. هي چڀي ٿو؟ ها. هل ٻيو ٿا وٺو ڪٿان ملندو؟ الائي. هل ڏيکار مونکي. هل. هل. هل نه بابا. منسا آئي آ ابا اهي ڇا کپئي؟ پوني کپي. ها؟ پوني کپي. پوني؟ پوني ڪٿي آ؟ ڪهڙي پسند اٿئي؟ ها؟ هاڻ پسند نٿي اچي ته بس هلون گهر. ملي وئي؟ ها پپا. ڪاٿي آ؟ هي نه پپا هي ڏس. هي مونکي ٿو پسند ٿو اچي. ڏيکار. هي. هي واري؟ ها. اها کپئي؟ ها. هل ٺيڪ آ هل. هل. هل بابا هل هل هل. هي ڇا ٿي وٺين؟ ها؟ چيڪ ٿي ڪرين. چيڪ ٿي ڪرين؟ ها. ڇا ٿي چيڪ ڪرين؟ لپسٽڪ چيڪ ٿي ڪران. لپسٽڪ چيڪ ٿي ڪرين؟ ها. ملي وئي؟ ڏسان ته. هي ڏس پاپا. صحيح آ. اها کپي؟ ٺيڪ آ اوڪي. ڇا آهي اهو؟ ٺيڪ آ. اوڪي. اري منٽ صاحب پائي ڇڏيو اٿئي ها. ها. ڏسان ڇا پاتو اٿئي. اري واهه جو ته اٿئي وٺي پائي به ڇڏيو اٿئي. ڏيکار. اري واهه صحيح آ پسند آ. ها. سڀاڻي تون ڪاڏي ٿي وڃين؟ سڀاڻي اتي گهوٽ. گهوٽ؟ اڇا هل ٺيڪ آ ڏسون ٿا سڀاڻي به امن سان ڳوٺ ٿي وڃي. باء. باء. دوستو امن سان ڳوٺ ٿي وڃي پنهنجي ناني ڏي لاڙڪاڻي. ڪاڏي ٿي وڃي؟ لاڙڪاڻي. لاڙڪاڻي هي ڇا پاتو اٿئي؟ پرس. پرس ۽ مٿ سر تي؟ ها. مٿي تي؟ هيئر پينٽ. هيئر پينٽ. منسا تون ڪڏهن ڳوٺ پڄندينء؟ الائي. وئي. ڇا ٿيو؟ ها؟ ڪري پئي؟ هٿ ۾ ڇا اٿئي؟ منسا منسا پرس ته ڏيکار پنهنجو سڄو. منسا هي ڇا آهي؟ اڙي فش آهي ڏيکار ڪيئن هي فش آهي؟ اڇا ها يار هي ته فش آهي. ڇا کائين ٿي؟ بسڪٽ. اڇا ڏند ڏيکار ڏند. کنڊي کنڊي کنڊي. منسا هتي ڇو لٿي آ؟ ماني کائڻ لاء. ماني کائڻ لاء؟ بک لڳي آ؟ اري شوز پاتو اٿئي يار ڏسان شوز ته ڏيکار. ماني کاڌي؟ ها. ويجهو ته نه اچ نه ماني کاڌي اٿئي؟ ها. ڇا کاڌي اٿئي؟ الائي. ها؟ الائي ڇا. تون ماني ته نه کاڌي تون بسڪٽ کاڌا آهن. ها. هل ٺيڪ آ اوڪي. گاڏي تنهنجي ڪهڙي آ؟ الائي ڪهڙي آ. ها؟ گاڏي نه آهن. او ڪوچ آ. ڪوچ ڪهڙي آ؟ او هوڏي ويٺي آ. هل پوء هل ڏيکار مون کي هل ڏيکار. هل. هل. منسا ڪٿي پهتي آن؟ اڃا آهي ناني جو گهر. اڃا آهي پرتي آ؟ ها ناني ڏسڻ آ مون کي. ها هي ننڍڙي ڏس. اڙي ڊوپي ٿي ننڍڙي ڊوپي ٿي. ها نه؟ ها. ٻيو شيون ٻيون اٿئي؟ ها. ڪاٿي رکيون اٿئي؟ هن ۾؟ اري واهه هل هاڻي اهو هيئر پين پائي ڀلا. نه. ها؟ نه پپا هي پراڻو ٿي آهي نئون ٿي پايان. نئون ٿي پائين؟ هل صحيح آهي ٺيڪ آهي اوڪي. گاڏي ته نئين آهي ڇا؟ ابا پر تون مون کي سير نٿو کائين ڏي. ها؟ پر تون مون کي سير نٿو کائين ڏي. ڏند ڏيکار ڪهڙو ڀڄي پيو اٿئي؟ اهو ڀڄي پيو اٿئي؟ ها. اري واهه. منسا ڪاٿي آ انڪل؟ ڪير؟ منسا. منسا ڳوٺ وئي آ. منسا جو ڏند به ٽٽي ويو. تنهنجو ڏند ڏسان تنهنجو ڏند. اچي ويو. اچي ويو. اوڙي تنهنجو ڏند ڏسان. هن به اچي ويو. سڀاڻي منسا ايندو صحيح آ؟ ٺيڪ آ. منسا جو اسان کي. منسا جو؟ اسان جي گهر اچي. توهان جي گهر اچي؟ هل ٺيڪ آ توهان جي گهر ايندي اوڪي.